محمد يا مسدد يا مؤيد يا ممجد يا نبي الله يا صفي الله يا نبي الله يا صفي الله يا ولي الله يا محمد. كنا بقيد الجهل والعدم نمضي إلى اللذات والظلم حتى بعثت سيد الأمم تتلو لنا القرآن ذا الحكم يا نبي الله يا صفي الله يا ولي الله يا محمد. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. يا محمد يا محمد يا محمد. برخیز و خوان بسم الله بسم الله آیاتها ای خوش صفت ای خوش صفت ای سرور عالم پیامبر اعظم بشکن تو بت‌ها با تبر آینه فتح و ظفر ای بعثتت شق القمر ای آخرین اختر ختم نبوت با تو و اکمال دین حیدر ای سرور عالم پیامبر اعظم پیامبر اعظم. جلوہ اپنے اخلاق کا دکھا دیا یا محمد تم نے انسانیت کا رتبہ بڑھا دیا یا محمد. میرے پیارے پیغمبر محمد میرے پیارے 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 محمد ہر دل میں بسی ہے تیری محبت یا محمد یا محمد. کرتا ہے تو جہاں تیری اطاعت تجھ کو بخشی ہے خالق نے رسالت یا محمد یا محمد. ساری امت ہے محتاج شفاعت مرحبا روح دو عالم محمد مرحبا روح دو عالم محمد پیامبر اعظم محمد. یا Muhammad, merciful you are, never ever wanted war, you wanted us in peace. Oh Muhammad, as far as we are, you will protect our world, just as we were told. Prophet Muhammad, Muhammad, you are known by all messengers. As Jesus said, you'll come after him. wherever is kindness I'll see. Muhammad, Rahmatullah, Rahmatullah بالحب دعانا وإلى الحق والصدق هدانا سيد الخلق بالخير أتانا ثم بالذكر والآل حبانا. رب حياه حي ذكراه حي صل يا رب على الهدي النبي وعلى الطهر الهداة والوصي والرضا شمس الشموس والرضي وعلى المهدي ذي السر الخفي شب بعثت آمدیم با گل و ریحان بر رضا تبریک گوییم جشن قرآن بر تو ای شمس هدایت مونس جان الصلاة و السلام ای نور یزدان.
صلوا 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 على محمد وآل